لوام داني كل جزء أبغون خاية نفسها جن حق زنا نعنا ندخن كتبل تسفى قبر نفسها تخنا خنا بلتا سلام تيرس أخوي زخبركم من زخبر كننا كانالي بيتسا كمنيكم كوراتي أنا زوير مسكن صبغ اللخو كم تانا سلام دلخوون سلام كتلوا ناي وترت مني تأينا نذا كانالي حدش تزخبركم سبسكرايب بمكبر بيتسا بكونوا بيتسوكم دما شير لايك كومنت لاغوركم كم تلاقي كل جزء مبرتاهم أي فلين لالكون لما عند خاء حقنيا زانتا سامراويت عسر تقدر كفال حيزلكم مسئله مالتي كوراتي بهنقوتان صبيا زنرنا زانتا كلنا حيزلكم مسئله نا انديهم بامارينيا متكتاتولين دومو سلام بيالله عندنا متاكيو لكانالي አዳዲስ ሆናችሁ ሰብስክራይብ በማድረግ ቤተሰብ ሁኑ። ቤተሰብ ሆናችሁ ደግሞ ሼር ላይክ ኮሜንት ያደረጋችሁ እንደ ሁሉ ጊዜ አብረታቱኝ እላችኋለሁና ሐቀኛ ዛንታ ሳምራዊት ድራማ ነው ገኒ ምንድነው ብላችሁ የምትጠይቁኝ ደግሞ ትረካ ነው የሚባለው መሰለኝ በአማርኛ ወይም ደግሞ ታሪክ እውነተኛ ታሪክ ነው። ቤተሰብና ኮራቴ ለባከብለኩም ዳንኤል ምስቲ ቦታን ተጻቂጥካ ምድቃሰን ርስሓትን ጭንቀትን ተወስኽዎ ሙስኡውን ማህረምትን ኣተሃራርሞኦም እውን ኣዝዩ ኣሰቃቂ እዩ ነይሩ። ኣዕዳዎም ናብ ዝሰደድዎ ናበይ ስድዎ ኣለዉ ኣይፈልጡን ነይሮም። ሰብ ተሃሪሙ ዝሕሞ ኮይኑ ኣይስምዖምን ነይሩ። لوام أزيا رهرتي كاب مخانا كل جزء كان ذو مسيات غنزة نيرا عوداتن أوالدن كراخبو سلا زي فكرلهم تحابي آيات رخبو نيرا رخبوتا كاب سمعت كاب لبا داني عجوغا نسخات تسفى أي تغرز عبزي كل تورحي زي مسلكا نفسخات رأي الله خادو نعي مش تسفى عندها عبزي كم زبصح جركاني نبي كيلو تخلو حيلخان ولتا دانيال اون لوامي زخلو نجر عب نفس خامس مسحة إخات فلطو لا اون اتي وريد كاز نبرة تنكارن ندابلا نسبات عبزلو وكموزو تتبابو حمز نبركا تموليسو عب نفس خامس مسأجن يخبرك ايو بلا لوامي حسب يسكي اتي عاركي إلى زعمان كوو سب ايوكوت أليمني عب هالولو زبالة عب هاو زبالة حاوي اعتيو قادفني عشنة ايوكو عبزي او ديغني نابرا غزاي اندافلتكو نعو آمينة مزية بلا ازي كله عمتات من إلني سب زي باللي اندافلتكو ايه نابزو كله مكراعات يزلخو أبزي حجي بصيحة نعو آمينة ممسي أيوغينن جن بالطعمي أبتنكات آتيه بلا عام كابي عنتا نبعاتن قطرطر اندابلت داني كيرئيا اندا تقالست داني عجوخا كمزي أيتبل كمزي يمسي إلكا دو حسيب كاي إيخا نسخا دقا زحاشي من قد رخيبا كحلف إلكا انبر قوهيخا تجنئكا تمصو يبلكان ننبسخا بعلخا تسفهابا أنا كا وديه إيه عبزي كل التسمن كوز إيه بلتا إيه عبزو خنكا ولحان تختقبر يتخيلنيخا كاب حانت تليفون نلعلي أون كتدوكل أيتخيلنيخا كابزي وزيكن رقص أنيايه زحاشي من قدي كم نركب نسخات راح حقزني بلتا دانيال كاب دنينو وز نبرك قنعيلو قصا بمطمات لوامي نعخ خا ጨንቀክምሽ እንታይ خገብር ኣነኮ ካብ ኩሉ ኣደይ ኣብታ ዘይብላ ብጓህን ጭንቀትን ከይተሓመን እየ ናተይ ዕዳ ባዕለይ እንዲያ ኣትዮ በላ ኣመይ እንታይ ክገብር ኩሉ ግዜ بعقل ጽበት ትወስኖ ዋጋ ይኽፍለካ እዩ ብሰንኪ ስእነት ካብ ኩሎም ይዕረኽተይ ተሪፈ ንሶም ኣብ ዝበጽሕዎ በጺሐ ንነብሶምን ስድረኦምን ክኾኑ ከለዉ ኣነ ግን ኣይኮንኩን
ندي يقر ننفسي كمان كخون ኣይከኣልኩን እንታይ ክገብር ከይወሰንኩ ኣብ እትደልዮ ክትበጽሕ ኣይትኽእልኒኻ ነዛ ዕድል ምስ ረኸብኩዋ ሓፍ ኢለ መጽየ ንወላዲተይ ከዓ ኣብ ጓህን ሓዘንን የእትያ ዝገደደ በለ ብጭንቀት ልዋም ከዓ ኣጆኻ ኣተዳኒ ወላ ሓንቲ ኣይትኸውንን እያ ከምዚ ዝበልካዮ ኣብዚ ክልተ ሰሙን ከውፁና ይኾን እዮም ምናልባት ሃንደበት ከየበጉስና ክነግረካ ኢለ እየ መጽየ ናብቲ ኩሉ ግዜ ትዕልለኒ ዝነበርካ ዓርክኻ ኣድራሻ ሃበኒ እዚ ርጉም ከዓ ከርእየና እዩ ነዊሕ የዕሊልና ክኸይድ በለቶ ዓርኮ ማለት ምስ ቶማስ ኣዝዮም እዮም ዝፋተው ከምኡ የዕሩኽ ጥራሕ ዘይኮኑ ቤተሰብ እውን እዮም ነይሮም ዳንኤል ካብዚ ወፂኡ ዘይብሉ ብውሽጢ ተስፋ ተሰሚዕዎ ኩሉ ዘገድሶ ኣድራሻ ጽሒፉ ከዓ ኣዳለወላ ድሕሪ 5 መዓልቲ እቶም ዝኸፈሉ ተበገሱ ተባሂሎም ሃንደበት ናይ ምሸት መኪና መጽያ ንብረትኩም ጠራነፉ ስለ ዝተባሃሉ ልዋም ቅድሚ ምጥርናፋ ናብ ዳንኤል ክፋንዋ እንዳጎየት ከይዳ ነቲ ወረቐት ክተውፅኦ ሓተተቶ ዳንኤል መጽኡ ንልዋም በእዳዋ ሒዙ ልዋመይ ትኸደለኽ ምሽ በላ ኣብዚ ኸድክየ ግን ከይተርስዕኒ ሃንደበት ከይትጠፍኒ ድማ በላ ልዋመይ ተስፋዬ ኣባኸ እዩ ካልኣይ ከዓ ኣብቶሚ ዓርከ እዩ ተስፋይ ኣባኹም እዩ በላ ዓይና እንዳጠመተ ንሳ እውን ኣጆኻ ዳንኤል ኣነ ካብዚ ወፂ ኣይርስዓካን እየ ኩሉ ግዜ ኣብ ጎንኻ እየ ንስኻ ግን ሓግዘና ንዓናን ነደኻን ክትብል ተስፋ ግበር ነብስኻ ተኸናኸና በለቶ ዳኒ ከዓ ሕራይ ኢሉ ከዓ መሪቑ ኣፋነዋ ዳንኤል ንልዋም ኣዝዩ ኣሚንዋ እዩ ነይሩ ኣብቲ መኽዘን ናይ ሓደ ሰብ ቁጽሪ ቴሌፎን ምስ መዝገብካ ናብኡ ጥራሕኻ ክትድውል ዝፍቀደካ ካብ ሓደ ቴሌፎን ወፃእካ ክትድውል ኣይፍቀደካን እዩ መዓልታዊ በብሪጋ ግዴታ ኢኻ ትድውል ዳንኤል ብብኽያት ናይ ኣዲኡ መዓልታዊ ብኽያት ምስማዓ ከዓ ካብቲ ዘለዎ ንላዕሊ እዩ ዘሳቀዮ ነይሩ ልዋም ዝሃበቶ ተስፋ ስለ ዝኾነ ግን ቁሩብ ተስፋ ክገብር ጀመረ ልዋም ካብ ዝነበርዎ መኽዘን ወፂኦም ኣዝዮም ርሑቕ ስለ ዝተጓዓዙ ማለት ዶብ ናይ ሊብያ ናይ ሱዳንን ኣተው እቲ ዝኸፍእ መንገዲ ሰሃራን ብድሕሪ ምኽፋልካ እዩ ዘሎ ምሸ ስለ ዝተበገሱ ትጉዕዝ ሓዲሮም ንጽባሕቲ እውን ጉዕዞኦም ጀሚሮም ብኸምዚ ጽቡቕ መንገዲ እንዳተጓዓዙ ከለዉ በዚ መጽኦም ዘይበሃሉ ሰረቕቲ ማለት ሸፋቱ ሃንደበት يغسل مالتي وكوراتي نلمعنتي حقني زانتا سمراويت 12 خفال زيات مثل مالتي وكوراتي بتعمي أمسادي بتعمي مالتي يقونت بتعمي تمركا تزانقعكا تلحلفنا يتاريخ هون بتعمي تستوسكا مالتي كوراتي إنا 12 خفال زيات مثل 13 خفال ون حذا لكم كمزية فلكم مجمع تحسكم تعطلكم وسبعة لهم بتعمي أمسادي لكعتن احنا لحلفنا يو تاريخ لكعتن احنا زحلفنا يو مكرا يو أبزي حقني تاريخ لكل لنا كوراتي أمهركم أزناقعكم كون كعات تسفاي كبر أنا لما عنتي فيديي أزي أتمثل مالتي سكامك عرشا لازد خلطلكم نخا تنكيو لكم أزي أقول لكم باي باي